هن مهل تائين ڪو گراهڪ ئي ڪونه آيو آهي. اهڙو نڀاڳو لڳو آن مان کي نرڙ ۾. اڳيون جمعدار هوندو هو مون سان ته نوٽ ئي نوٽ هوندا ها. تون اهڙو چنڊ اچي ٻوٿ ۾ پيو آن جو هن مهل تائين ڪو گراهڪ. اڙي هوڏي ڏس. اچئي ٿو مرڳو، هوشياري ڪجانء، نه ڇڏيندوسانس. کل ٿو لاهيان تون پٺيء تان رڳو پهچڻ ڏي. آ پٽ آ. آ پٽ آ. آيو صاحب آيو آيو. هوشياري. اڙي بيهه. Oh no. اڙي ڪاڏي نڪتو آن ڀيڻ سان گڏ؟ صاحب ڳالهاء چڱي طرح. ڇو؟ ڀيڻ هوندو تنهنجو منهنجو زال آ. اڙي منهنجي ڀيڻ آ. پوء هيڏي آ. منهنجي ڀيڻ تون ڇو ٿو وٺي وڃين اڙي؟ اڙي صاحب مانجو زال آ. اڙي زال تنهنجو آ ته ڀيڻ منهنجو آ. تو چيو نه ته تنهنجو ڀيڻ آ. هاڻي جيڪڏهن منهنجو ڀيڻ آ ته تون ڪاڏي ٿو وٺي وڃين ڀيڻ منهنجو آ. هيڏي ڪر هيڏي اچ. منهنجو ڀيڻ آ تون ڇو ٿو وٺي وڃين؟ اڙي صاحب ائين چئبو آ ڀيڻ آ. ائين چئبو آ؟ ها چئبو آهي منهنجو زال. زال اهي جيڪڏهن تنهنجي ته تون مون کي ليسن ڏيکار. ليسن؟ ليسن ڇا جو؟ اڙي ليسن جڏهن اهو نڪاح پڙهندو آ ملو ته اهو لکندو ناهي اهو ليسن ڏيکار. نڪاح؟ هائو. نڪاح ته صاحب مان وٽ ناهي، گهر وسري ويو آ. نڪاح وري گهر وساري آيو آن؟ ها. ٻانهن وٺي ٻاهر نڪتو آن ۽ نڪاح گهر رکي آيو آن، شناختي ڪارڊ ڏيکار. شناسي ڪارڊ صاحب ٺهيل ناهي. شناختي ڪارڊ به ٺهيل ڪونهي. پوء پڪ ٿي وئي ته تون مائي ڀڄائيندو وڃين پيو. چور آن. ڇوڪري هي تنهنجو ڇا ٿئي؟ منهنجو ڀاء مڙس آ مڙس آ مڙس آ. هر ٿي چئين ڀاء، هر ٿي چئين مڙس. هڪ ڳالهه ته ڪر نه. هن چيو ته تنهنجي ڀيڻ آ، تون ٿي چئين ته هي منهنجو ڀاء آ. هاڻي پوليس وڃي ته وڃي ڪاڏي؟ بس زبان چم جي ڪنهن نه ڪم جي. منجهي پيو، منجهي پيو. منجهي پئي. منجهي پيو. اڙي ڪاٿئون ٿو اچين؟ مان پنهنجي گهرئون. گهر ڪاٿي ٿي؟ منهنجي ڳوٺ ۾. تنهنجو ڳوٺ ڪاٿي آ؟ ڳوٺ منهنجو دادو ڪينال جي پريان. اڙي اهو دادو ڪينال ڪاٿي آ؟ دادو ڪينال رئيس ڪينال جي اوريان. رئيس ڪينال جي اوريون، دادو ڪينال جي پريون. اهو رئيس ڪينال ڪاٿي آ؟ اهو روهڙي ڪينال جي پريون. مڃ اهو وري روهڙي ڪينال جي پريون ٿي ويو. اهو روهڙي ڪينال ڪاٿي آ؟ اهو سنڌو درياهه جي پريون. سنڌو درياهه جي پريون. اهو سنڌو درياهه ڪاٿي آ؟ اهو سنڌو درياهه وري ڪاٿي آ؟ اهو اسان جي سنڌ ۾ آ نه.